منشی، تیکوں ہک نویں بندے دا حال ݙیواں۔ نویں بندے دا حال ہی اے ہے، ہک بندہ آیا بھائی، او چوہے پکڑیندے۔ اچھا۔ 100 روپے دا ہک چوہا ہے۔ ہندے؟ ہاں۔ نہ کر، میݙے گھر چوہے ہیں۔ اے حقیقت دی وی، او اتنا مشہور تھیا پئے چوہے والا، استاد قمر چوہے والا۔ اچھا۔ اوندے کنے ایڈوانس اوندی بکنگ تھئی کھڑی وی، ماہ رمضان تک اوندی بکنگ ہے، سر اوندے کنے ٹائم کائنی۔ پورے پاکستان اچ اتنے بندے پکڑے نے میں نے چوہے، ولا اوندی پتہ ہی شرطاں کیڑھیاں کیڑھیاں ہن۔ اوندی جتھاں بکنگ تھیندی ہے نا، او آہدے میکوں جیڑھے بندے چاوݨ آسن، نویں کار ہووے، 19 یا 20 ماڈل دی۔ اچھا۔ پچھے میں آساں۔ چوہے the rate کیا ہے پتہ ہی وی؟ ہاں۔ چوہے the rate ہے وی 100 روپیہ ہک چوہے دا۔ جتنے چوہے گھن جتنے چوہے ہوسن، او 100 تے ضرباں ݙیسو۔ او وین یا کار تے پکڑݨ کرائے دے اتے وین یا او چوہے کولوں گھٹ، ڈھیر پیسے لڳ ونڄن۔ منشی، کئی گودام جو ہن، گودام وچ کروڑاں روپے دا مال پائے تھیا۔ ہاں، چوہے تے ہن۔ تیکوں پتہ جتھاں چوہے وڑے کھڑے ہوون۔ یار، میں تاں اپݨے ڈالے چا ویساں، پریشان کرنا، وݙے وݙے چوہے ہن۔ اے، اس پچھے 100 روپے دا حساب بھی وی۔ بھلا او اتنا مشہور تھیا پئی، منشی، اتنا مشہور تھیا پئی، جیندی کوئی ڳالھ کائنی۔ کرے بھی، چوہے ڳولوں، کوئی چنڳے گور ڳولوں۔ ہݨ میݙے ݙو ترے سنگتی ہن۔ ہاں۔ ٹھیک ہے۔ انہیں دے گھر ایویں چوہے وڑیا کھڑن، ایویں چوہے وڑیا کھڑن، پتہ نہیں کیویں وڑیا کھڑن۔ بندے آپ اڄ کل چوہے بݨے ودن، ذرا سردی دا حال ہے، لکے پن گوری۔ نینو سوتر، لالا تیݙے پی ٹی سی ایل دفتر چوہے درے ہن، میں سݨے۔ استاد قمر چوہے والا ہے، تیکوں اوندا نمبر ہی میں ݙینداں۔ ولا توں ٻی ہک ڳالھ تاں ݙسݨ بھل ڳیا ہوندی۔ او پتہ ہی چوہے دا فن کیڑھا ہی وی ہوندا۔ او ہی وی نک نال غبارہ پھکیندی او۔ جادوگر ہے کیا؟ نہ، او باقاعدہ سامݨے، منشی، او جیڑھا ہے نا، ایں پاسے نک دے اتے رکھ کنے، ایݙو ایکوں بند کر ݙیندے، ایݙو رکھ ݙیندے، او غبارہ۔ ایݙو جو زور ݙیندے، اے ہوا نکلدی ہے، نک آلی ساہ جو نکلدے، او غبارہ ایں پورے پھوکے آندے نے۔ اوکوں ایسے بندے چا ڳئے نی، ٹی وی تے مشہور تھیا پئی، ہر جاہ تے او بندہ مشہور تھیا پئی۔ او میرے خیال تے ایݙو اپر پنجاب دا ہے۔ ہاں۔ پردہ پتہ نہ، نک کے بینچ ایہو ہے تے جو پمپ ہے تے سڳدے ہیں۔ بھلا او ڈاکٹراں آلی او چاتی ودے۔ او تھراپی، کیڑھی تھراپی سݙیندن اوکوں؟ او چاتی ودے، او آہدے اگر کوئی ڳبھݨ تک چوہی آوے نی، تو اوکوں میں مریندا نمی۔ اوندا پہلے آپریشن کریناں، اوندے ٻال شال کڈھ گھندا، او تو پچھے اوکوں مریندا۔ بھلا انہیں ٻالیں دی قیمت لڳدی ہے۔ او بندہ منشی اتنا مشہور تھی چکے، کروڑاں روپے کماندا ٻیٹھے، کروڑاں روپے، انتہا دے پیسے کماندا پئے۔ اے ہک انہیں کنے فن ہے۔ لوک مثلا ہر کم وچ وڑیا ودے۔ ہر کم وچ وڑیا ودے، ہر کم وچ۔ اساں ہکو کم پکڑی دے بس، جیڑھا ساکوں لکھیا ڳئے۔ اساں ہکو پکڑے ودے، لوک اتنے پیسے کماندا پئے۔ اچھا، نینو سوتر، پی ٹی سی ایل دفتر تیݙے چوہے درے ہن، بندہ ساݙے کنے ہے پیا۔ تیکوں اوندا نمبر ݙینا سوتر، توں اوندے کٹھے رابطہ کر، تیݙی زندگی دی خیر ہووے۔ ہاں، نوٹ کرو۔ اسد سوتر توں وی، ٻیا کون ہے؟ ٻیا ہک بندہ ہے۔ حاجی فیضو، جتھاں توں کم کرنا پئیں بلوچستان ہی، تیݙے اتھاں درے چوہے ہوسن۔ ہاں، ݙیو، ݙیو، کڈھو، کڈھو۔ جلندر کنے کوں پیسے گھنا ݙیویں۔ ہاں۔ چلو تیݙی خاطر رعایت کریسوں، اوکوں آکھسوں 50 روپے چوہا لا ݙیسی۔ ویسے ہے تاں 100 روپے، تیکوں چلو 50 روپے لا ݙیسی۔ تے ٻیا کیڑھا بندہ ہے، ٻیا کیڑھا بندہ ہے، ٻیا کیڑھا بندہ ہے؟ ندیم کوں ݙیو چا۔ گلفام، پترا، تیݙے گھر کوئی چوہے موہے ہوون تاں ٹلی ماریں۔ ہکلے ندیم، تیݙی جھوک تے بابا ہوسن چوہے۔ وݙے وݙے چوہے۔ ایݙے ایݙے چوہے ہن گودا۔ موڈ ہووی تاں ݙسیں۔ بندے ندیم، تیݙے نال خصوصی رعایت کریسوں گودا۔ چلو کوٹ دا توں بلوچ بھرا ہیں، انشاءاللہ رعایت کریسوں تیݙے نال۔ منشی، تیݙے علاقے کوئی چوہے موہے ہن تاں ݙس۔ میݙے اپݨے گھر چوہے درے ہن۔ ساکوں اصل تے مہانگا پئے ویسی۔ گھر مہانگا پئے ویسی۔ اصل کوئی گور تک ایکوں سݙݨ واسطے جو سݙوں جو صحیح ایکوں منشی، پہلے تاں 20، 30 ہزار روپیہ ہووے ساݙے کنے، ایکوں سݙݨ دا۔ بھائی جان، موٹر سائیکل اپݨا کھڑے تے ایکوں دانش سکول کیتی، اس میں چوہے ہی چوہے۔ مطلب پیسے کتھوں ݙے توں؟ 100 روپیہ ہک چوہے دا اساں اوکوں ݙیوݨے، اوں ساکوں نہیں ݙیوݨا۔ اساں ݙیوݨے۔ اساں ݙیوݨے۔ پچھے ڳالھ کوئی بھیڑی ہے بھیݨ یار۔ چوہے میں 100 روپے ݙیسی ہے؟ نہ، 100 روپیہ گھنسی ہے تو ساݙے کنے ہک چوہے دا۔ یعنی کہ چوہے دا ختمانہ تھی ویسی۔ چوہے دا ختمانہ تھی ویسی۔ تیکوں اوندی شکل ݙکھیساں، توں آکھسیں، اے کوئی آپ چوہے دی پیداوار تاں نہیں۔ اے بابا، ساݙے گھر چوہے جیڑھے ودن ٹھیک ودے رہن۔ ودے رہن۔ 100 روپے ݙیوں، چوہے پکڑواؤں۔ ݙو ݙو ڈھائی ڈھائی گھنٹے انتظار کروں، تریمتیں کوں اندر ٻدھوں۔ ہاں۔ قبرستان وچ، وچوں میں ݙٹھا، قبرستان ڳیا تے چوہے پکڑیندا ودا ہے قبرستان وچ۔ نہ، نہ، او وچیندے من۔ اللہ بہتر ڄاݨدے او کݙے کریندے او۔ اتنا مشہور تھیا بھئی، ٹک ٹاک تے، یوٹیوب تے، فیس بک تے۔ جوان وچوں پیسے کڈھیا نے، ایں والے، سونے والے۔ سونے والے۔ رتے۔ رتے۔ رتے کڈھیا نے، میں ترے نوٹ، ݙو موٹر سائیکل۔ نہ، نہ، اے ٻیا بندہ ہے وی۔ مخلوق وݙی بھڄی ہے ݙیرے تک کھلے کرݨ واسطے، اور پچھے مخلوق ساݨی۔ ٻیا مارکا ٹھیک ہو، خیر خیریت ہے؟ اے ساݙا منشی ہے، یار ہے، بزرگ ہے ساݙا۔ ٻہوں مخلص بندہ ہے ساݙی ذات نال۔ اللہ ایکوں تا حیات سلامت رکھے۔ مولا ایکوں آباد رکھے۔ اے ہݨ چڑھدے پئے؟ بعد ہی چڑھیساں۔ خالی بݨیندا ٻیٹھا۔ اچھا، بݨیندا ٻیٹھا۔ ہاں۔ اے جنرل فورمین ہے حاجی فیض محمد، ٹھیکیدار خروٹی دا۔ خروٹی دا۔ ایں ٹائم اے سنجاوی کیڈٹ کالج بݨیندے پئن۔ چھٹیاں تے آئے ودن اتھائیں۔ تے اینجھے ویلے ساݙا پروگرام ہوندے چاہ شاہ دا، ٻڈھے بندے آئے۔ چلو پالا ہوندے، چلو بندہ چاہ شاہ پی ڳئے۔